آرام نال۔ تشریف گھن آسن خوبصورت شاعر، اور انہاں دے بعد خلیل فریدی صاحب کوں ول سݨدے ہیں۔ ایویں ہتھ رلاؤ، ایویں تاڑی آوے۔ سئیں عصمت گرماݨی صاحب، محترم عصمت گرماݨی صاحب۔ السلام علیکم۔ جی جی سر جی، خیر تاں ہئی جو تساں میکوں سݙ ماریا ہے۔ جی جی سر جی، خیر تاں ہئی جو تساں میکوں سݙ ماریا ہے۔ ہا ہا خیر ہئی، انتے آ اڄ تیکوں سمجھیندا پیاں، پہلے سݙ تے آیا کر توں، اڄ کل تیݙی تک نی پوندی، توں اپݨی اوقات وسر ڳئیں۔ جو کجھ ہووے نوکر ہیویں۔ ݙسکی بھر کے نوکر آکھے، سر جی غلطی تھی ویندی ہے، معافی منگداں معاف کرو چا۔ سر جی جیکر رنج نہ تھیویں، تیݙے سݙ تے نمھی آیا، تیکوں اتنا غصہ لڳے۔ اوندے در توں پنج پنج واری سݙ آندا ہے، نسے ویندے، توں تاں ایݙا کاوڑیا ٻیٹھیں، او تاں ساݙو نہیں کاوڑیندا۔ توں تاں ایݙا کاوڑیا ٻیٹھیں، او تاں ساݙو نئیں کاوڑیندا۔ ٹائم توں پہلے روٹی ݙیندے، ساکوں سکھی نیندر سمیندے۔ سر جی واقعی سچی ڳالھ اے، 70 ماء توں ودھ کے ساکوں اللہ سوہݨا پیار کریندے، اللہ سوہݨا پیار کریندے۔ ہک قطعہ نواں جو، نہ کاراں بنگلے، نہ کوئی پلازے، نہ کارخانے خرید کیتن۔ نہ کاراں بنگلے، نہ کوئی پلازے، نہ کارخانے خرید کیتن۔ تساں تاں اپݨے وی ویچ کھادن، اساں بیگانے خرید کیتن۔ تہاݙے کولوں ہا زر زیادہ، اساں تاں عصمت خلوص خرچے۔ تساں زمیناں خرید کیتن، اساں زمانے خرید کیتن۔ مہربانی۔ مہربانی۔ نہ کاراں بنگلے، نہ کوئی پلازے، نہ کارخانے خرید کیتن۔ تساں تاں اپݨے وی ویچ کھادن، اساں بیگانے خرید کیتن۔ تہاݙے کولوں ہا زر زیادہ، اساں تاں عصمت خلوص خرچے۔ تساں زمیناں خرید کیتن، اساں زمانے خرید کیتن۔ ہک نظم نویں افکار بھئی نوشیروان، ساݙی ہݨ شاعری او ڄٹاکی رہ ڳئی، تساں تاں ماشاءاللہ نوجوان خوبصورت شاعری کریندے۔ تیݙے ناویں تھیاں کہیں دی کیا لوڑ ہے، صرف توں دلربا، صرف توں جان جاں۔ میں تاں زیر زمیں، توں فلک توں بلند، عرش کولوں اچیرا ہے تیݙا مکاں۔ ہکے معشوق دے ݙوہیں عاشق ہسے، توں میݙا تھی ڳیو، میں تیݙا تھی ڳیاں۔ میں منینداں توں خالق، میں مخلوق سہی، توݨے مخلوق ہاں، ول وی عاشق تاں ہاں۔ تیں تاں مرضی دا محبوب اپݨا بݨائے، میں تاں تیݙے بݨائے ہوئے تے عاشق تھیاں۔ تیݙے ناویں تھیاں کہیں دی کیا لوڑ ہے، صرف توں دلربا، صرف توں جان جاں۔ میں تاں زیر زمیں، توں فلک توں بلند، عرش کولوں اچیرا ہے تیݙا مکاں۔ ہکے معشوق دے ݙوہیں عاشق ہسے، توں میݙا تھی ڳیو، میں تیݙا تھی ڳیاں۔ میں منینداں توں خالق، میں مخلوق سہی، توݨے مخلوق ہاں، ول وی عاشق تاں ہاں۔ تیں تاں مرضی دا محبوب اپݨا بݨائے، میں تاں تیݙے بݨائے ہوئے تے عاشق تھیاں۔ عشق میݙا وی سئیاں ہے تابع تیݙے، میں تاں تیݙے ݙسائے ہوئے تے عاشق تھیاں۔ میں تاں تیݙے ݙسائے ہوئے تے عاشق تھیاں۔ میݙا سئیاں تساں آپ آکھیا وی ہے، دلربا دل نشیں توں میکوں بھاندا ہئیں۔ میݙا سئیاں تساں آپ آکھیا وی ہے، دلربا دل نشیں توں میکوں بھاندا ہئیں۔ کملی اوڑھیں توݨیں، وال جوڑیں توݨیں، میکوں ایں بھاندا ہئیں، میکوں اوں بھاندا ہئیں۔ متاں تھک پوویں سئیں، کجھ عبادت گھٹا، دلربا دل نشیں پرسکوں بھاندا ہئیں۔ میݙا مالک تساں آپ آکھے ایہو، میکوں بھاندے اوہو جیکوں توں بھاندا ہئیں۔ تہوں تاں خوش بخت خود کوں میں سمجھی وداں، کہیں دا طالب ہیمی، کہیں کوں مطلوب ہاں۔ تیکوں بھاندن محب تیݙے محبوب دے، اتھوں ظاہر تھیا میں وی محبوب ہاں۔ اتھوں ظاہر تھیا میں وی محبوب ہاں۔ تیݙو آوݨ دے ترلے کرینداں، جیکر ونکو ونکی دے رستے ݙکھیندن میکوں۔ تیݙا قرآن پڑھ کے اے بندے تیݙے اپݨی مرضی دے مسلک ݙسیندن میکوں۔ تیݙی جنت دے منظر ݙکھا کے ولا تیݙی دوزخ دی بھا توں ݙریندن میکوں۔ تیکوں پتہ وی ہے سچی آکھاں جیکوں، اوہے کافر بݨا کے مریندن میکوں۔ میݙیں سوچیں کوں وسعت عطا تھیوے ہا، سوچ سچی ݙساوے ہا کنتے ونڄاں۔ اے چھکے آپ دو، او چھکے آپ دو، وت وی کافر سݙیندا ہاں جنتے ونڄاں۔ وت وی کافر سݙیندا ہاں جنتے ونڄاں۔ میݙیں سوچیں کوں وسعت عطا تھی ڳئی، کوئی تاں سوچیں کوں سوچاں ݙیواوݨ لڳے۔ میݙیں سوچیں کوں وسعت عطا تھی ڳئی، کوئی تاں سوچیں کوں سوچاں ݙیواوݨ لڳے۔ تیکوں قرآن تے آل دا آکھیمی، میݙی رسی پکڑ اے ݙساوݨ لڳے۔ توں تاں مخلوق تھی کے خدا بݨ ڳیوں، میکوں میݙی حقیقت ݙکھاوݨ لڳے۔ میݙا بندہ تاں ہا بندگی واسطے، ہݨ تاں بندہ وی بندیاں کوں کھاوݨ لڳے۔ اوئے پہلے بندہ تاں بݨ، میݙا بندہ ہوسیں، میکوں فقے تے مسلک دی کوئی لوڑ نئیں۔ میݙی مخلوق عصمت رویندے جیرھا، اوندی میݙی محبت دا کوئی جوڑ نئیں۔ اوندی میݙی محبت دا کوئی جوڑ نئیں۔ مہربانی۔ ہک نظم افکار بھائی یا غزلاں سݨاواں، غزل سیفی میکوں ݙوہڑے آندے نئیں۔ توں جیرھے آکھ ڳئے میکوں آندن اتوں والا۔ اچھا، آسی۔ اچھا جی، ٹھیک ہے۔ میں ݙوہڑا سݨیندا پیاں سیفی دی فرمائش تے جو تیں سچ دا ناتا تروڑے تاں اساں کوڑ دے قہر اچ رل ڳئے ہیں۔ پچھے آپ کوں آپ ڳولیندے ہوئے کہیں اوپری واہر اچ رل ڳئے ہیں۔ جے نکھڑ کے رلدے غم کائنا، تیݙے قرب دے پہر اچ رل ڳئے ہیں۔ ایں ڳالھ دا ہے ارمان عصمت، اساں اپݨے شہر اچ رل ڳئے ہیں۔ افکار بھائی دی فرمائش تے جو تیکوں میݙی وفا وسر ڳئی اے، اوں وی آکھیے چا ہا وسر ڳئی اے۔ ہݨ تاں چپ چاپ سݨدے رہندے ہیں، ساکوں جھیڑے دی ݙا وسر ڳئی اے۔ اللہ سئیاں توں ڄاݨدا تاں ہیں، مونجھ آئی اے دعا وسر ڳئی اے۔ سچ الاوݨ دا ݙا نوھی آندا، یا تیکوں کربلا وسر ڳئی اے۔ سچ الاوݨ دا ݙا نوھی آندا، یا تیکوں کربلا وسر ڳئی اے۔ تیں وسارے تاں زندگی ساکوں، ساری زندگی ولا وسر ڳئی اے۔ کیس لیندی ہے چٹیں والیں تے، ہک کنواری حنا وسر ڳئی اے۔ یا سچ الوا یا چپ رہ ونڄ، اے سوچ زبان کوں آکھ ݙتے۔ تساں کے تئیں پھڑکسو پنجرے وچ، دل ہر ارمان کوں آکھ ݙتے۔ جݙاں نئیں راہݨا وت ݙر کس دا، میں روح مہمان کوں آکھ ݙتے۔ میݙے ہتھ ہے رزق تے موت تیݙی، جݙاں رب انسان کوں آکھ ݙتے۔ ول کیوں انسان انسان کنوں ودا ݙر کے جیندے دنیا تے۔ ایں جیوݨ کن ہے موت چنڳی، جے مر کے جیندے دنیا تے۔ توں اشرف المخلوق ہیویں، توں نائب خدا ہیں، سوچ تاں سہی۔ ٻیا ہر ذی روح دی فطرت کن توں ڈھیر جدا ہیں، سوچ تاں سہی۔ توں پیو ہیں، پتر ہیں، بھیݨی دا غیور بھرا ہیں، سوچ تاں سہی۔ توں پیو تے ماء دی منگی ہوئی مقبول دعا ہیں، سوچ تاں سہی۔ تیݙے مذہب وچ مایوسی نئیں، توں جذبے قید نہ کر اپݨے۔ رب ݙیسی منزل مل پوسی، رکھ جاری روز سفر اپݨے۔ توں وقت دیاں واڳاں موڑ ݙکھا، ݙے سینے چیر پہاڑیں دے۔ توں وقت دیاں واڳاں موڑ ݙکھا، ݙے سینے چیر پہاڑیں دے۔ توں ایجھیں صبر سریر ݙکھا، کمب ونڄن سریر پہاڑیں دے۔ اے پتھر پاݨی کر ݙے توں، ݙے بدل ضمیر پہاڑیں دے۔ مظلوم دا نوحہ ایں سݨوا، مظلوم دا نوحہ ایں سݨوا، وہہ پوون نیر پہاڑیں دے۔ ہݨ نہ گھٻرا کہیں ظالم توں، اے سامݨے آ کے آکھ ݙیوس۔ نمرود ہیویں، شداد ہیویں، اے ٹھوک وڄا کے آکھ ݙیوس۔ تیݙا بخت فرعون دے وانگوں ہے، ساݙے نور نظارے کھا ویندے۔ سڄݨ راج دیاں نندراں کھس گھندے، ساݙے خواب کنوارے کھا ویندے۔ تیݙا خوف تنور اچ سٹ ݙیندے، کوئی ٻال انگارے کھا ویندے۔ تیݙی سوچ دا سجھ وی قاتل ہے، معصوم ستارے کھا ویندے۔ ساݙا بچپن قید ہے گھر دے وچ، تیݙے ظلم زلل دے ݙر کولوں۔ ودے وحشی پھردن ڳلیاں وچ، کیویں نکلن کلیاں گھر کولوں۔ میݙیاں دھیریں نئیں محفوظ جتھاں، میݙے پتر جتھاں اغوا تھیون۔ میݙے ڳبھرو ڈگریاں چا چا کے، ودے در در تے رسوا تھیون۔ جتھ رشوت ݙے کے افسر بݨ، نالائق مسلط آ تھیون۔ جتھ منصف جیب تے دید رکھے، اتھ حق دے فیصلے کیا تھیون۔ اتھ قاتل تھی آزاد ویندن، نونہہ جاہ تے ڈاکو راج ہوندے۔ اتھ ظلم دی شاہی ہوندی ہے، اتھ سچ شودا محتاج ہوندے۔ جتھ پاک قرآن دا مرضی دا ترجمہ تے تفسیر ہووے۔ جتھ پیو تے ماء دے رزق وچوں محروم میݙی ہمشیر ہووے۔ جتھ پڳ ہووے ݙکھلاوے دی، جتھ بوچھݨ لیرو لیر ہووے۔ جتھ کوڑ، مہربانی۔ جتھ پڳ ہووے ݙکھلاوے دی، جتھ بوچھݨ لیرو لیر ہووے۔ جتھ کوڑ قانون دا آسرا ہے، سچ ٻولݨ تے تعزیر ہووے۔ اتھاں سچ الواؤ، اتھاں سچ الواؤ، الواوݨ دا میݙا ویر عجیب سواد ہوندے۔ جیرھا بن تلوار لڑیندا ہے، در اصل اے عین جہاد ہوندے۔ میݙی اہل قلم توں عرضی ہے، حق سچ الواؤ، کجھ تھیندا نئیں۔ میݙی اہل قلم توں عرضی ہے، حق سچ الواؤ، کجھ تھیندا نئیں۔ ہݨ ظلم دے راہ تے جرات دی دیوار بݨاؤ، کجھ تھیندا نئیں۔ ہر دور دا ظالم بزدل اے، تاریخ اچ آؤ، کجھ تھیندا نئیں۔ کوئی سݨے عصمت نہ سݨے، آواز اٹھاؤ، کجھ تھیندا نئیں۔ اڄ نہ ٻولے تاں یاد رکھائے، ساݙی دھاں کوں کل کوئی نہ سݨسی۔ اساں آپ کوں آپ وی پݨ مرسوں، ساکوں ساݙی نسل وی آپ پݨسی، ساکوں ساݙی نسل وی آپ پݨسی۔